السلام علیکم گلیں چاروکاں، ہر جاگہ وش سلامت باتے۔ درو ماشاءاللہ مئے فالوور مارا ہر وقت چاراں، ما یک جاگہ گلشن آباد ءَ گیں۔ اے نادل بلوچ ایں، مثلاً ہمدا نشتہ مرچاں گلشن آباد ءَ چونے گورکوپ ءَ گیں۔ ہر وقت ہمدا مئے برات ایں، مئے ویڈیو چاری، مارا دوست داری، اے دل مراد ایں۔ ماشاءاللہ ہمدا مئے کرا ما درو یک جاگہ ایں۔ اے دکان ایں بزاں، اے دکان مئے وتی گیں چوبی بشیر احمد دکان شریف ایں، اے مئے جندے گیں۔ ہر وقت ما کائیں تا سامان زوریں، تا ہر سامان شمارا رسی دستیاب ایں۔ ہر وقت بیائے ہمدا سامان بزورے۔ انگو چدا گوزے، گورکوپا ای سائیڈا روے پدراکا لازم اشکرا سامان بزورے۔ شر ریٹی سامان شمارا داں۔ اے بزاں منی جند دکان ایں دا۔ ہر وقت نادل بلوچ ایں، ماشاءاللہ اوشتاتا مئے برات ایں۔ ہر وقت اے دوئیں بلے شما دو پدا نادل یک جاگہ ہمدا چو کمو دگہ وڑے دوئیں نادل ہمدا۔ او، اے نادل شاہ ایں، آ نادل ناز ایں۔ او، نو ہمدا چہ ما کمو مشہور ایں نا؟ یار چے آئی گوشت ما شاہ وت کناں، گڑا تو پدا وش بے۔ آ لازم ناز بی بی نا۔ آ نادل وفا ایں۔ نادل وفا ایں؟ ہاں، نادل وفا تو بے شعر مر گوشدار سنگتا۔ او، تو کاروبار وتی جاگہ، شعر وتی جاگہ نا۔ شعر، شعر بگوزے۔ بلے مئے ویڈیو لائک کنے، کمنٹس کنے، بلوچی وشکند یوٹیوب مرا، اللہ مئے سبسکرائب بکنے۔ لائک بکنے، کمنٹس بکنے۔ یعنی وشکند یوٹیوب چینل ایں۔ او۔ او شیا لائک بکنے، کمنٹس بکنے، او۔ شادی وڑیا بچار۔ او، منتوار تو ہر وقت شمارا ای ویڈیو وشکندا، یعنی شمارا رسا مئے کامیڈی توکا دستیاب آں ہر وقت۔